پهرين چڪر، پهرين چڪر توکي پٽ چوڻ ۾ شرم پيو اچي. بابا، ٻئي چڪر. بابا، جڏهن مان ڇوڪري تي عاشق ٿيو هوس نه، تڏهن توهان اهو ڊائلاگ ڳالهايو. منهنجي ڳالهه توکي ڊائلاگ ٿي لڳي؟ ها. هل نڪر. ڪيڏانهن بابا؟ گهر کان ٻاهر نڪر. ڇو گهر تنهنجي پيء جو آ يا اما جو آ گهر؟ ڇورا هڪڙو چنبو هڻندوسئين نه منهن ڀڳي پوندي. پيء سان ائين ڳالهائبو آ؟ واهيات آ. پوء ڀلا ڪيئن ڳالهائبو آ ٻڌاء؟ او اياز موگيري، اندر اچان؟ او نه ڏيا، اچ اچ. اياز موگيري، اچي ويس. او نه ڏيا، ڪيئن اچڻ ٿيو؟ بس يار ڇا ٻڌايان توکي. جيڪو ٻڌائڻ آيو آهين اهو ئي ٻڌاء. ننڍڙا، مهرباني ڪري تون وچ ۾ نه ڳالهائيندو ڪر. اڳ ۾ ئي تنهنجي شڪل مون کي نٿي وڻي. پڻ ادب حياء ڪونه سيکاريو اٿئي ڇا؟ ٻڌاء ڀلا. بيستو ته تون آهين نه، هروڀرو اسان جي گهر بنا اجازت جي ڇا جي لاء ٿو اچين؟ اياز مغيري، تو وارو ڇوڪرو ته وڏو بدتميز آ، بي حيا. منهنجو ڇوڪرو جي ائين ڪري ته ٻڌايانس. تو وارو ڇورو وري ڪهڙو شريف آ. واهيات آ. سويل ڪاٽي توکي پيو ڏسان اڃا پيو ڏسان. تون ته مٿي تي چڙهي ويو آهين. وڏن سان ائين ڳالهائبو آ؟ واهيات آ. اياز مغيري، مون ٻڌو آ ته تو وارو پٽ هڪ ڇوڪري تي عاشق آ. ها ها عاشق آهيان ڇا ڪندين تون؟ اڙي مون وارو پٽ شير علي ميمڻ ايڏو ته هوشيار آ ايڏو ته هوشيار آ هن وانگر واهياتو ٿوري آ اياز مغيري هه. تو وارو پٽ ڪهڙو شريف آ اهو بادشاهه سائينء تي عاشق آ. اڙي پٽ مشڪري سٺي ٿو ڪرين پاڻ ڇوڪرن تي عاشق آهين ته منهنجي پٽ تي به الزام ٿو لڳائين هه. ماما او نه ڏيا، مان ڪوڙ ڪونه ٿو ڳالهايان، توهارو ڇوڪرو ٿو ڳالهائي. مان اياز ميمڻ تي عاشق آهيان، توهارو ڇوڪرو بادشاهه سائينء تي عاشق آهي جيڪو ڪارٽون ٺاهيندو آ. منهنجو پٽ بادشاهه سائين جا ڪارٽون ڏسندو آ، انهي تي عاشق ڪونهي، اها ڳالهه ٻڌ. ماما او نه ڏيا، بيهه فون ڪيونس ٿا ڏس. هلو شير علي. ها ٻڌاء. اڙي يار تون بادشاهه سائين تي عاشق آهين تنهنجي پيء کي خبر آ؟ اڙي يار بابا کي ڪهڙي خبر بابا سڄو ڏينهن رڳو ڪم ڪار ۾ پورو آ هن کي ڪهڙي خبر ته منهنجو پٽ عشق پيو ڪري. اڙي يار بادشاهه سائين جا ڪارٽون يار ڏاڍا مزي وارا آهن بادشاهه سائين کي پار ته ڪر نه مون سان واٽس اپ تي ڳالهائي. يار بادشاهه سائين جواب ئي نٿو ڏي. ڏٺي؟ بيهه توکي گهر اچي ڏسان ٿو. بابا! جي ٻڌاء. بابا! مون کي ڏاڏا ٻڌايو ته تون ننڍي هوندي ڏاڍن ڇوڪرن تي عاشق هوندو هئين. ڏاڏا ٻڌايو ته تنهنجو پيء ڇورن کي روڊ تي مانيون، بوتلون ٻوتلون ڏاڍيون پياريندو هو. ڇورا تون ته وڏو بيغيرت آهين.